السلام عليكم، ان شاء الله تكونوا بخير. في هذا الفيديو راح ندير لكم ان كونت روندو على موضوع argumentatif. نبداو في المقدمه. il s'agit intitulé، دائما في المقدمه تبدا هكذا. عفوا ce texte intitulé حرقة ce éternel incompris écrit par سليمان، يعني écrit par دايما تقولوها شكون اللي كتب النص؟ سليمان بن داود. par exemple نتوما على حسب النص تاعكم اللي يمدوا لكم تلقاو اسم الكاتب دايما من تحت قدام لا سورس. dans son ouvrage حرقة ce éternel incompris. هذه ثاني تلقاوها دايما تحت النص مع التالي. في العرض نقولوا il s'agit d'un texte، يعني واش ينتمي وشنو هو النمط تاعو تقولوا il s'agit d'un texte. هنايا argumentatif قادر يكون exhortatif كيما اللي درت لكم عليه نموذج في الفيديو اللي فات، قادر يكون historique. ان شاء الله الفيديو الجاي راح نحوس لكم على كونت روندو historique. هنا قال لك il s'agit d'un texte argumentatif dans lequel l'auteur exprime. هنا دائما ما تذكروا وشنو هو اسلوب ولا نمط تاع النص، تذكروا تكتبوا هذه dans lequel l'auteur exprime وتكملوا الفكره اللي راح يحكي لها النص صاحب النص. clairement son point de vue، يعني هنايا قال لك حكى على الفكره لو تقراو يحكي clairement بكل وضوح son point de vue، يعني بلا وجهه راي. مادام هنايا قال لك son point de vue معناها ça c'est compte rendu objectif. لو كان قال لك باللي هو دار لو بوين دو فيو يولي كونت روندو سوبجيكتيف. هذا هو سوبجيكتيف معناه يمد رأيه الشخصي، و اوبجيكتيف ان كونت روندو اوبجيكتيف معناها ما يمدش رأيه الشخصي. وهنا قال لك l'auteur exprime clairement son point de vue، يعني l'auteur هضر على الموضوع بلا ما يمد رأيه الشخصي. sur un phénomène social، على ظاهرة اجتماعية qui concerne la jeunesse algérienne، اللي تمس الشباب الجزائري، et qu'il est l'immigration clandestine ou la harga dans le langage familière. L'auteur explique que les personnes ayant vécu dans les années 70 n'arrivant pas à comprendre l'attitude des jeunes qui cherchent à avoir un statut social élevé au risque de leur vie. يعني الشباب حبوا يغيروا الوضعية الاجتماعية تاعهم رغم أنهم يخاطروا بحياتهم. Ces jeunes font passer le matériel، يتبعوا في الماديات يعني الأمور المادية. avant tout contrairement à leur EO، je sais pas بالك يقولوها EO ولا حاجة أخرى، qui ont vécu dans des conditions difficiles qu'ils ont supporté dans l'humilité. Par contre pour l'auteur على العكس، هنا قالك par contre معناها هذه قضية مضادة ليها، نقيض القضية، صار لها اسم هذا جدلية كما يقولوا.
Par contre, pour l'auteur, si les jeunes réagissant ainsi, c'est parce que leurs conditions de vie sont insupportables. Enfin, أنا في الخاتمة قال enfin, il considérait qu'on ne peut plus bricoler, mais il faut se pencher sérieusement sur le problème des jeunes de façon à trouver une solution radicale. ان شاء الله يكون الكونت روندي واضح، ان شاء الله نكون فدتكم شويه ولو بمعلومات بسيطه. وما تنسوش اذا عجبكم بارطاجيو الفيديو جيم، وخليوا لي اسئلتكم اقتراحاتكم كامل في التعليقات. وسمحوا لي بزاف اذا درت اخطاء لغويه باسكو انا شويه ضعيفه في الفرنسي. وتهلاو في روحكم. بسلامه.